عاشق رسول ٻئي ته بلند ڪري چئو. وڙيو آ گهوٽ مولا هن کي ڪو چوزو ڀلو ڏجانس. چوزي جو مطلب آ پٽ. اهڙو ٻچڙو ڏجانس جو ڪجهه پنهنجي مڙسي ڪجان متان منهنجي دعا تي ويٺو. مريد آيو مرشد ڏي، سائين دعا ڪر اولاد ڪونهي. وڏي دعا ڪيس. وري سال کان پوء آيو، ڪر خبر، چيس سائين ڪجهه ڪونه ٿيو. وري دعا ڪئي، چي ڪر خبر، چي اڃا. مرشد چوڙي شادي ڪئي ٿي؟ چي شادي ڪونه ڪئي ٿي. نڀاڳا شادي ڪر پٽ پڻي ڄڻيندو. ٿريشر ته هجي نه جيڪا بوهه ڪڍي. ڇا ته خلق آئي آ. الله. هي بخش علي ڪاڏي ويو؟ هي قسم ٿي خدا جو هي ڪاڏانهن آندا ٿي؟ ويڙا مير فتح لهڙي اڄ ٿڪل آ. ان ڏينهن مان مير فتح سان گڏيو ڊي I جي ٻاهر استقبال ۾ نڪري آيس. الله جنهن کي عزت ڏي ڏاڍا نٿا چئو سبحان الله زور سان. اڙي آ بخش علي زرداري، واڙي وا سائين صالح، واڙي وا مير فتح. گهوٽ ته جبريل جو ڀاء آ. شاديون ائين ڪيو. دهل بند، ڊانسون بند، محمد جو قرآن پيو آهي. حضور فرمايو، نه گهٻرايو، پاڻ مڙس. هي زرداري صاحب جو ماڻهو آ، هي عاشق جو ماڻهو آ، هي مير فتح. اسان محمد جا ماڻهو آهيون. جيڪي محمد جا عاشق آهيو ويهو ته بلند ڪري چئو. مان ڏسان ڪو ڪٽڙو. خبردار مٺائي صاحب کي سمر جنين ساڻ اڙي هوت به حمايتي تنهنجو. ملو ٿو چئي دوزخ ۾ دوزخ دوزخ پڻي چاهيو آ ڇا؟ بس ڪر ملان ته بيلچا نه ٺوڪين. اسان مڙس جي ڪلهي تي آهيون. توهان زرداري پاڻ ته چوندا آهيو وڇ ڪڏندي آ، وڇ ڪڏندي آ، ڪلي ايندا قلعا مضبوط هي. اسان جو قلعو مضبوط آ، اسان ڪلمو ئي محمد جو پڙهيو آ. توهان بيهي رهو، توهان جي ڪري هن کي تڪليف، توهان بيهندؤ ته مون کي ڏسندو ڪير؟ ڇا ته خلق.